اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ الرحمن الرحیم۔ مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم۔ صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ھو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بہرحال، سورہ فاتحہ، سورہ توحید دا ثواب، اس مجلس دا ثواب، نذر و نیاز دا ثواب، ہدیہ 14 معصومین علیہ السلام دی خدمت اقدس، جیڑھا ثواب حاصل ہووے، بانیان مجالس دے جتنا بزرگ، مومنین و مومنات، ملت جعفریہ دے شہید، علماء و ذاکرین، ایں دنیا توں ٹر ڳئن، سب دے روحاں کوں ایصال فرما، سب دے درجات بلند فرما۔ جتنا ذاکرین پڑھ ڳئن، انہاں دی ڈیوٹی آل محمد دے دربار اچ منظور مقبول ہووے۔ ایں حقیر دی نوکری بھی میرے مولا دے دربار اچ منظور ہووے۔ میرے بعد عظیم باپ دا عظیم بیٹا، شہنشاہ احمد صاحب دا شہنشاہ بیٹا، اونویں میرا بھتیجا ہے، بلوچ ہی ہے، لیکن ایندا بابا بڑا ذاکر ہے، بڑا ذاکر ہے۔ انہاں دے بعد بھی بڑے ذاکر ہیں، اللہ تہاکوں سلامت رکھے۔ اللہم صل علی محمد و آل محمد۔ ایݙے سعودی ہک نماز پڑھدا پئے، اوکوں مل ونڄے تاں کوئی صلوات پڑھو۔ اوکوں میں کہنا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ صلوات۔ صلوات دا پڑھݨا بڑا ثواب ہے۔ سارے صلوات پڑھو۔ میں تو کوٹھا کوٹھا بند کرو۔ ٹھیک ہے۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین۔ اکبر دا قاتل خوش تھی کے کھڑا ݙیوے جنگ دا حال، میں یوسف لہیا اے سیداں دا۔ جیندی عمر 18 سال، ظالماں دے میں ڄاݨ کے برچھی بھن چھوڑی۔ ہائے، ہائے، ہائے۔ جی، جی۔ جی، کوئی بات نہیں۔ جی، میں تابعدار۔ اکبر دا قاتل خوش تھی کے کھڑا ݙیوے جنگ دا حال، میں یوسف لہیا اے سیداں دا۔ جیندی عمر 18 سال، ظالماں دے میں ڄاݨ کے برچھی بھن چھوڑی۔ تے ہائے، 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 ہائے۔ جی میں تابعدار۔ کئی گھنٹے ہو ڳئے۔ ایہو پڑھیا، ایہو پڑھیا، جی۔ پڑھ والا یار۔ اکبر دا قاتل خوش تھی کے کھڑا ݙیوے جنگ دا حال۔ میں یوسف لہیا سیداں دا۔ جیندی عمر 18 سال، ظالماں دے میں ڄاݨ کے برچھی بھن چھوڑی۔ تے ہا دل وچ محض خیال، او جݙاں ٻڈھڑا پیو پھل چھکسی، مر ویسی پتر۔ ہائے، ہائے، ہائے۔ جی سئیں جی۔ جی میں تابعدار۔ جی میں تابعدار۔ جی میں لکھ وار، جی میں تابعدار۔ ہاشم خان، اے بند سݨنا ہے۔ بھڄدا ہے شمر، یزید، زیادہ انعام دا حقدار میں ہاں۔ یزید آہدے توں ظلم ݙسا، اے شمر ظلم پیا ݙسیندے۔ ولے نو قاتل وچوں مقتل دے، اتے قتل دا چھوڑ ارادہ، جیکوں کوئی نئیں کوہدا، اوکوں میں کٹھائے سرتاج اکبر دی ماں۔ ظالماں دے اوندی دھی رہی ہے، واہ میݙیاں منتاں کردی۔ سئیں جی۔ جی میں تابعدار، جی میں نوکر، جی میں تابعدار، جی میرا سردار۔ میں لکھ سوال پڑھا، جی میں تابعدار۔ ولے نو قاتل وچوں مقتل دے، اتے قتل دا چھوڑ ارادہ، جیکوں کوئی نئیں کوہندا، اوکوں میں کٹھائے سرتاج اکبر دی ماں۔ ظالماں دے اوندی دھی رہی ہے، واہ میݙیاں منتاں کردی۔ جی سئیں جی۔ جی میں تابعدار۔ جی میں تابعدار۔ جی سئیں جی۔ جی، جی میں لکھ سوال پڑھا۔ جی میں تابعدار۔ ولے نو قاتل وچوں مقتل دے، اتے قتل دا چھوڑ ارادہ، جیکوں کوئی نئیں کوہندا، اوکوں میں کٹھائے سرتاج اکبر دی ماں دا۔ ظالماں دے اوندی دھی رہی ہے، واہ میݙیاں منتاں کردی، رہیا تڑپدا چن زہرا دا۔ اچھا، اچھا، ہتھ نہ ٻنھ، میں پڑھ، ہتھ نہ ٻنھ، میں نوکر، میں تابعدار، جی تابعدار۔ ولے نو قاتل وچوں مقتل دے، اتے قتل دا چھوڑ ارادہ، جیکوں کوئی نئیں کوہندا، اوکوں میں کٹھائے سرتاج اکبر دی ماں۔ ظالماں دے اوندی دھی رہی ہے، واہ میں جی میں، جی میں لکھ، جی میں لکھ تے میری مجال، جی میں پڑھدا پیاں، جی میں تابعدار۔ ولے نو قاتل وچوں مقتل دے، اتے قتل دا چھوڑ ارادہ، جیکوں کوئی نہ کوندا، میں کٹھا ہے سرتاج اکبر دی۔ ظالماں دا اوندی دھی رہی ہے، او میں جو منتاں۔ اچھا، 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 دیوال پڑھ، دیوال۔ مومن دا حکم ہے، ولے نو قاتل وچوں مقتل دے، اتے قتل دا چھوڑ ارادہ، جیکوں کوئی نہ کوندا، اوکوں میں کٹھا ہے سرتاج اکبر دی ماں۔ ظالماں دا اوندی دھی رہی ہے، او میں جو منتاں کر۔ سے ہتھ رکھ۔ جی میں تاں، میں ول پڑھ، میں تاں، جی میں ول پڑھدا۔ ہاشم خان، اللہ تیکوں سلام، میں ول پیا پڑھدا۔ جی سئیں قبلہ، جی قبلہ، جی سیدزادہ میں تابعدار۔ جی میں ول پڑھدا پیا سئیں۔ ولے نو قاتل وچوں مقتل دے، اتے قتل دا چھوڑ ارادہ، جیکوں کوئی نہ کوندا، اوکوں میں کٹھا ہے سرتاج اکبر دی ماں۔ ظالماں دا اوندی دھی رہی ہے، او میں جو منتاں کردی۔ آباد رہو۔ ہک صلوات پڑھو میرے ہادی دی ذات تے۔ زیادہ نہیں، دو لفظ، اوندے بعد قصیدہ۔ میں اپݨے بھائی عزیز کوں ٹائم ݙیواں۔ خوش۔ اچھا، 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 میں۔ ولے نو قاتل وچوں مقتل دے، اتے قتل دا چھوڑ ارادہ، جیکوں کوئی نہ کوندا، اوکوں میں کٹھا ہے سرتاج اکبر دی ماں۔ ظالماں دا اوندی دھی رہی ہے، او میں جو منتاں کردی رہیا تڑپدا چن زہرا دا، او سر پھیر کے خنجر دی دھار تلے چاوے نام عباس بھرا۔ خوش قسمت او بندہ ہے جیندا میرا مولا علی پہلا امام ہے۔ ہاشم خان دے والے قصیدہ پڑھ تے چھوڑ ݙے۔ ہک قصیدہ پڑھ تے چھوڑ ݙے۔ ہک قصیدہ پڑھ تے اساں کیوں چھوڑ ݙے؟ ڈھیر وڈے ڳئے، بس جے پتہ لڳے، سارے ڈھیر ذاکر آ ڳئے۔ ذاکر ڈھیر آ ڳئے، مصائب ہو ڳیا۔ ہک قصیدہ آمد مولا علی دا۔ ݙو قصیدے تے چار رباعیاں۔ سردار موسیٰ رضا خان آ ڳئے تے صلوات پڑھو۔ خوش۔ آواز بلند صلوات۔ خوش قسمت او بندہ ہے جس دا مولا علی پہلا امام ہے۔ جنت واسطے شرط ہے مولا علی دی ولا۔ اگر مولا علی دی ولا ہے تو جنت ہے، اگر ولا نہیں تو جنت کوئی نہیں۔ میرے فریضہ ہے ہاشم خان دا وی، سردار موسیٰ رضا خان دا وی، ہر بندے دے گھر قرآن مجید ہے۔ سورت مدثر، چادر والی سورت، 41 نمبر آیت۔ جنت جہنم دا اتنا فاصلہ ہوسی زمین و آسمان دا، لیکن جنت والے جہنم والے کوں ݙیکھسن، جنت والے جہنم والے کوں ݙیکھسن۔ تے جنت والے پچھسن بھئی تساں اساں کٹھے رہندے ہاسے، جہنم وچ کیویں آ ڳیو؟ گھبرا تے نہیں ڳئے نا؟ انہاں کہیا چار چیزاں ساکوں جہنم لایا ہے۔ ݙسی ونڄاں؟ اللہ بھیڄݨ والا ہے تے محمد مصطفیٰ ݙسݨ والا ہے۔ چار چیزاں کیڑھیاں؟ انہاں کہیا پہلی اساں نماز نہ ہاسے پڑھدے، کوں حقیر سمجھدے ہاں۔ ہک ہے نماز دی کوتاہی، اوندی معافی ہے۔ ہک ہے نماز کیا ہے؟ کچھ بھی نہیں، ایہدی معافی کائے نہیں۔ اور نماز نہ ہاسے پڑھدے۔ ݙوجھی، کہیں غریب کوں، مسکین کوں اساں روٹی نہ ݙیندے ہاسے۔ مسکین جو آوے ہا، اونکوں روٹی نہ ݙیندے ہاسے۔ تریجھا، برے لوکاں دی سنگت وچ رل کے تے برے کم کردے ہاسے۔ چوتھا، ساکوں نہ قبر تے یقین ہا، نہ موت تے یقین ہا، نہ قیامت تے۔ اساں جہنم وچ سڑدے پیوں، نہ کوئی ساݙی سݨدے، نہ کوئی منیندے۔ تے شیعاں دی مدد کرݨی ہے حسین دی اماں۔ بی بی the نام ہے فاطمہ، اپنے محب کو جہنم سے چھڑاوݨ والی۔ 13 رجب ہݨے گزرے تے میں قصیدہ پڑھاں چا۔ اوندے حوالے قصیدے میں ݙو پڑھساں۔ بانی آکھے او ترائے پڑھی مگر میں ݙو پڑھساں جو سردار صاحب ٻیٹھن۔ اے جناب علی بادشاہ دی اماں دا کیݙا وݙا احسان ہے، کیݙا وݙا احسان ہے مسلماناں تے۔ تے جیڑھی دعا کہیں دی مستجاب نہیں ہوندی نا، او 13 رجب کوں دعا منگے، اللہ خالی نہیں ولیندا۔ ہݨ قصیدہ پڑھداں تے قصیدے پوری توجہ۔ اے خوشیاں دا ݙینہہ اے، خوش خدا توں وی جشن منا۔ خوشیاں دا ݙینہہ اے، خوش خدا توں وی جشن منا۔ خوشیاں دا ݙینہہ اے، خوش خدا توں وی جشن منا۔ خوشیاں دا ݙینہہ اے، خوش خدا توں وی جشن منا۔ اے بھولیا جیڑھی نہیں منیندی او منگ دعا۔ بڑی مہربانی۔ سائن دا بڑا احسان۔ جتھوں سائن آئی اے، آوے ہا تاں دروازے توں آوے ہا جو کلید دے بردار ہن۔ آوݨ نال چابی دی ضرورت ہی کوئی نہ ہئی، تالا ہی ترٹ ونڄے ہا۔ لیکن بی بی سمجھو قیامت تک لوگ ہوسن، کلید دے بردار ہن۔ آپ تے دروازہ کھولے تے علی دی اماں لڳی ڳئی۔ نہیں شعر پڑھݨا چاہندا۔ نشان کوں اڄ دی کوشش کر کے مٹا رہی ہن، لیکن نشان نہیں مٹدا۔ شعر تے پوری توجہ۔ اسد مل تلا ڳئی، بت خانہ کعبہ بݨا ڳیا۔ اسد مل، ہائے ہائے۔ بنت اسد۔ یار، پوری توجہ، پوری توجہ۔ ہاں بھائی۔ بنت اسد مل تلا ڳئی، بت خانہ کعبہ بݨا ڳئی۔ کندھ کعبے دی پھٹ کے ہٹ ڳئی، مندراں دی ویلیو گھٹ ڳئی۔ کندھ کعبے دی پھٹ کے ہٹ ڳئی، مندراں دی ویلیو گھٹ ڳئی۔ او نشان اڄ تئیں مٹیندے ہن، سونا تے چاندی بھریندے ہن۔ او نشان اڄ تئیں مٹیندے ہن، سونا تے چاندی بھریندے ہن۔ دیوار حرم مسکراندی ہے، دیوار حرم مسکراندی، مٹݨا ہوندا ہس کے آہدے، ول علی دے ڄمݨ دا فائدہ کیا؟ شعر ایہو جیہڑا میں ہݨ پڑھݨے۔ کیا بیٹھی؟ خیر ہے، کوئی نہیں۔ ساݙے علاقے اچ ہاشم خان پڑھے یا سردار موسیٰ رضا خان، اساں گوݙے موندھے گھٹ کے داد ݙیندوں۔ ہݨ میں کیا آکھاں بھئی تساں چپ کیوں کیتی ٻیٹھے؟ صحیح، اچھا، ٹھیک ہے۔ اگر بندے کوں مکان نال محبت ہووے تے مالک مکان نال دشمنی ہووے، تاں وت او مکان ݙو ونڄے کیوں؟ مکان نال محبت، اوندے مالک نال ہووے دشمنی، اوندے ونڄݨ دا کوئی فائدہ نہیں۔ شعر پڑھݨا چاہنا تے قبلہ پوری توجہ نال۔ علی دی دشمن بندیا، کر بݨ آدمی۔ علی دی دشمن بندیا، کر بݨ آدمی۔ دشمن دے پاسے ونڄیندا نہیں، اوندے پیراں وچ سر رکھیندا۔ دشمن دے پاسے ونڄیندا نہیں، اوندے پیراں وچ سر رکھیندا نہیں۔ لمیاں رقماں ونڄا نہیں، حج پڑھ کے حاجی سݙا نہیں۔ اے لمیاں رقماں ونڄا نہیں، حج پڑھ کے حاجی سݙا نہیں۔ جتھے او ڄمیا اتھے کیوں جاندے، جتھے او ڄمیا اتھے کیوں جاندے۔ ڳل سݨ وݙیا، راݨی خانہ کعبہ وی وکھرا توں بݨا۔ ٻیٹھے رہن، اساں ٹھیکیدار ہیں۔ مولا حسین دا ہک مصرع۔ کیڑھا؟ کوفے والا۔ کوفے والا۔ اور ناصری دی ہے۔ او چھوڑ یار۔ ہک مصرع امام حسین دا آکھ چا، ہک مصرع۔ اچھا۔ بہت بڑی بات۔ ہکو شعر پڑھݨے۔ امام حسین دی آمد۔ امام حسین علیہ السلام دی آمد دا۔ اوندے بعد ادھا شعر چار رباعیاں والا۔ اے جیڑھے ٻکرا پورا کھادے کھڑن، رباعیاں دا پڑھن۔ ہاں، حق نہیں بݨدا۔ تو میں شعر پڑھݨا چاہنا اپݨے سرکار امام حسین علیہ السلام دی آمد دا۔ ہک صلوات پڑھ لو۔ شروع کرو۔ اوئے میرا حسین، عرش کوں ودھا ڳیا میرا حسین۔ 3 شعبان، کائنات دا ہادی پاک سائیں دی گود اچ آیا۔ 70,000 ملائکہ نال جبرائیل پیا آندے۔ فطرس پچھا، اڄ بڑا خوش ہے؟ کیونکہ اڄ جئیں اپݨی تکلیف ختم کرݨی، او دنیا تے آ ڳئے۔ جئیں اپݨی بیماری مکاوݨی ہووے، او آکھیا میں مدت دا مریض ہاں، میکوں چاہیے۔ چا کے دروازے تے گھن آیا، رووݨ دی آواز آئی۔ پیغمبر پچھا، جبرائیل کون ہے؟ فطرس۔ اچھا لایا، امام حسین دے پگھوڑے نال وی آہدن، او ٻدھݨے نال وی آہدن، مسح کیتا، پر مل ڳئے، پرواز نہ کریندے، آہدا ودے من مثلی، ہے کوئی میری مثال؟ تے ہک ملک آکھیا، اڳے او تکبر کیتا ہاوی، پر کھسیج ڳیا نہیں۔ او وادی اچ پیا رہ ڳئے، وت اڄ او فقرہ، او آکھیا، ہݨ میں آزاد کردہ غلام ہاں۔ تیکوں کئیں آزاد کرائے؟ فطرس ݙیکھ کے کیا آہدے بھائی؟ او مک ڳئی ہے مرض میری، مل ڳیا ہے چین، آ ڳیا ہے فاطمہ دی گود وچ حسین۔ بس، بس، بس۔ ٻیا، ٻیا، رباعیاں لا۔ چار رباعیاں پڑھ کے اجازت ہے؟ کوئی نہیں، کوئی نہیں، کوئی نہیں مولا علی تیرے نال دا، کوئی نہیں، کوئی نہیں، کوئی نہیں مولا علی تیرے نال دا، کوئی نہیں، کوئی نہیں، کوئی مولا علی تیرے نال دا۔ مولا اے جہان سارا، مولا اے جہان سارا، مل نہیں تیرے وال دا۔ بڑی مہربانی۔ عجب کیف ہے حب علی کی مستی میں، میرے ضمیر کی بستی اسی سے بستی ہے۔ آہدے یہ میری ضد نہیں، خدا کا حکم ہے محسن، علی نہیں تو عبادت بھی بت پرستی ہے۔ نہیں، کوئی نہیں، کوئی نہیں مولا علی تیرے نال۔ پیا اصول فطرت دا کیا کریسیں، رمل تے رملی دا کیا کریسیں۔ جے عمل تیرے جناب پورے، نیک عملی دا کیا کریسیں۔ کفر دے فتوے ضرور لاویں۔ زوار دا ہک سوال سݨ کے بوٹاں دے کپڑے کوں بدعت آہدے، نبی دی کملی دا کیا کریسیں۔ بوٹاں دے کپڑے، بوٹاں دے کپڑے کوں بدعت آہدے، نبی دی کملی دا کیا کریسیں۔ غلاف کعبہ دا رنگ کالا ہے، الٰہی چاڑھی دا کیا کریسیں۔ جے کالے رنگ نال ضد ہے تیکوں، وت اپݨی ݙاڑھی دا کیا کریسیں۔ کوئی نہیں۔ مولا علی تیرے نال دا، کوئی نہیں، کوئی نہیں۔ جس دل میں شاخ الفت حیدر کھلی نہیں، اس کو کبھی سکون کی دولت ملی نہیں۔ آہدے ہم کو تو زندگی نے یہی درس ہے دیا، اس زندگی پہ لعنت ہے جس میں علی نہیں۔ کوئی نہیں، کوئی۔ مولا علی تیرے نال دا۔ آہدا پیا اے خدا التجا اے ساݙی، جے تلک اے ساݙی زندگی رہ ونڄے، تیکوں سجدے کروں نال ماتم کروں، ہوندی پوری ساݙی بندگی رہ ونڄے۔ تے شبیر و شبر دا لایا ونڄے۔ محمد محشر دی دھپ آوے سر ساݙے تے، سر تے غازی دے علماں دی چھاں رہ ونڄے۔